خاون که خده تا غصه و کلا خده ری چپی چپ حضور پاک بی بی فاطمه تا دقا خود ری بلکل چپ شا خاموشا دی با دوی مو کی دری ما بو کی خده ری داس فرس کی لگه جده دیوال تر سالی لگی آنه ایسا بیشتی امرا خطا وقت خده خاون دا جواب ورکی اگه بیا دوی ما خبر کی بیا جواب ورکی اگه بیا دری ما خبر کی دا بیا جواب ورکی نو اکثر سالی بیا خده ری طلاق ورکی دا دوالو کور روانچ نبی علیہ السلام فرمائی وی دا دریاب دا پاس دا شیطان تخت پروت دے او دا والا شیطانان زی او خپل کار گزاری وطا ہو رہے دا یو شیطان تا دا ابلیس تا پیو بچین تا پوسو کی بی تو خمال یہ گلے فلان کی پسی سدے اکرد وی بابا وی علم پری خود دل کہ دا سڑی باندے میں خدا طلاق لکڑا نو دا مشر ابلیس را پاسی او زان ترا بچی را نزدی کو پا دے شیو ٹا پی نعمہ انت نعم الولد انت نرخ بچی یہ کار دے کرے